بسم اللہ الرحمن الرحیم نورانی قاعدہ تختی نمبر 6 سبق نمبر 7 امزا زبر آ با زبر با ابا دال الف دو زبر دن ابدن امزا زبر آ حا زبر حا احا دال دو پیش دن احدن امزا زبر آ خا زبر خا اخا ذال زبر ذا اخذا امزا زبر آ ذال زیر ذی اذی نون زبر نا اذینا امزا زبر آ میم زبر ما اما را زبرا امارا امزا زبر آ نون الف زبرنا انا با زبر با خا زیر خی بخی لام زبر لا بخیلا با زبر با را زبرا برا را زبرا برارا تا دو زیر تن برارت جیم زبر جا عین زبر ع جعا لام زبر لا جعلا جیم زبر جا میم زبر ما جمع عین زبر ع جمعا حا زبر حا سین زبر سا حسا دال زبر دا حسدا حا زبر حا شین زبر شا حشا را زبرا حشارا خا زبر خا شین زیر شی خشی یا زبر یا خشیا خا زبر خا لام زیر لی خلی قاف زبر قا خلیقا خا پیش خو لام زیلی خلی قاف زبر قا خلیقا ذال زبر ذا کاف زبر کا ذکا را زبرا ذکرا را زبرا فا زبر فا رفا عین زبر ع رفعا را زبرا قاف زبر قا رقا با زبر با رقابا تا دو زیر تن رقابت سین پیش سو را پیش رو سورو را دو پیش رن سرورون سین زبر سا فا زبر فا صفا را زبرا سفارا تا دو زیر تن سفارتن صاد پیش سو حا پیش حو سوحو فا الف دو زبر فن صحوفن واو زبر و سین زبر سا وسا طا الف دو زبر طن وسطن طا زبر طا با زبر با طبا قاف دو زیر کن
طبق طا زبر طا با زبر با طبا قاف ألف دو زبر قن طبقا طا پیش تو واو دو زبر ون طوان عين زبر ع با زبر با عبا سين زبر سا عبسا عين زبر ع دال زبر دا عدا لام زبر لا عدالا